Salut Uber. Aujourd'hui, on va commencer par un nouveau chapitre. C'est chapitre 12, l'onde sonore, page 113. Qu'est-ce qu'une onde sonore? L'objectif de cette séance, c'est d'identifier la nature vibratoire du son. Que veut dire nature vibratoire? Donc, on va vérifier ou bien montrer que le son est une vibration qui se propage. Deuxièmement, savoir que le son ne se propage pas dans le vide. الصوت ما بينسمع بالفراغ. Oui, on a besoin de matériel pour la propagation. بحاجة لماتيريال ou bien la milieu لحتى تنقله. On va commencer par l'activité 1, mise en évidence de la nature vibratoire du son. بهالactivité بدنا نشوف que veut dire mouvement vibratoire. mouvement vibratoire نحن فينا نعرفها بmouvement de va et vient أو هو عبارة عن حركة اهتزازية. حنشوف بهالactivité frapper l'une de branches d'un diapason avec un marteau caoutchouqué. إذا نحن ضربنا بمارتو كاوتشوكي واحدة من هالديابازون شو رح نشوف؟ رح نشوف إنه الديابازون فيبر يعني بده يهتز. معناتها donc on a un mouvement vibratoire du son. معناتها أنا هون في عندي mouvement vibratoire. Donc, le son est une vibration qui se propage. ليه؟ لأنه نحن بدنا نسمعها. بدنا نسمع الصدى تاع هالصوت بس نضربه بالمارتو كاوتشوكي. هلأ حشوفيكم اكتيفيتي جديدة. هذه هالاكتيفيتي حتفسر لي أكتر الموفمون فيبراتوار. شو في عنا بهالاكتيفيتي الجديدة؟ Imaginons deux billes reliées par un ressort. إذا أخذنا نحن deux billes reliées par un ressort, شو بيصير في عنا؟ si on place l'une de deux billes on va étirer et contracter le ressort. إذا أنا شديته للرسور رح لاحظ on voit que la deuxième bille se déplace. منلاحظ إنه الجل التاني بلش يتحرك. tous les objets sont composés d'atomes. نحن أي شيء موجود عنا هون بهالدنيا هو مؤلف من أتومات. طيب si on le déplace en les approchant des atomes suivants. إذا أنا بلشت حرك فيها شو عم نعمل نحن بالأتومات؟ بلشوا الأتومات يتحركوا. donc cette propagation s'appelle onde sonore. لكن هذه هالبروباغاسيون اللي عندي إياها أنا فيني أعتبرها مثل كأنها هي onde sonore. لاحظوا إذا أنا عندي عدة أتومات، إذا أنا بلشت أعمل دوبلاسمون لأتوم يعني لعدة أتومات أو للبعض من هالأتومات، شو بده يصير بالأتومات التانيين؟ بدن يدفشوا اللي قبل، يعني بدن يعملوا دوبلاسمون en les approchant les atomes زين دوزات، بيصيروا بيقربوا الأتومات من بعضهم البعض. ها هي الموفمون vibratoire أو الناتور vibratoire للصون. ما هون فينا نقول إنه صون لكن هو ناتج عن vibration. pas de molécules pas de son. إذا أنا ما عندي مولكول ما عنا صوت، ما بنسمع الأصوات. طيب هل أنا الأوند سونور هني se propage plus ou moins vite dans un milieu؟ أنا عندي الأتوم الأوند سونور هل هن كلياتهم بيكون عندهم نفس السرعة؟ لا، نحن عنا اللير، عنا الفير، عنا الأو، عنا عدة ميليوات، يعني عنا الهواء، عنا المي، عنا الإزاز. إذا أنا بلاحظ إنه الأتومات بالمي هني أكتر وكتير قريبين عن من الأتومات الموجودين بالهواء، مشان هيك رح يكون الصوت هو أسرع بالمي من الهواء. donc